بنگلے ٹرݨ پھرݨ جوڳے۔ ایکوں گھر والے پریشان، ڳول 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 کے، اے سائیں جناب بنگلے اچ پھردا ودے۔ شام تھیندی ڳئی، ڳول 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 کے اے لبھا نہ۔ اخیر اساں شادی ݙے ڳئے ٻیٹھوں، سوتر میݙا ایکوں ڳولݨ ڳیا، اے لبھ پیا۔ اے راہ اچ آندا پیا وے، ایکوں پھد گھدے ایکوں۔ شادی دے آئے، روٹی کھادی، ابو آکھے ڄل گھر ڄلسوں، ول تیݙے نال نبڑساں۔ چپ کر کے ابو ودا رہ ڳئے۔ اتھاں لنٹر دے آئے، لنٹر پاچا کھڑا ہئی اوں ویلے۔ لنٹر دے نا۔ ایہو ݙٹھے سی سارا کجھ، او بھئی، ول اوں ویلے چپ کر کے ابو ودا رہ ڳیا۔ اے تاں سائیں جیویں گھر پہنچا، اتھاں ونڄ کے اے خان ٻاہروں ویندا پیا، ابو آکھے، خانا، اوراں۔ ایکوں تاں خانے دے تلوں چاٹ ایویں ڳئی کناں تلوں، خانے دا سائیں ساہ رک ڳئے۔ خانا تاں مرݨا کا تھی ڳئے۔ خانے آکھیا، میں اڄ نہیں بچدا۔ اے سائیں رووݨا، رووݨا۔ اے ہݨ ٻیٹھے ٻاہروں، اڳاں ونڄ کے ٻاہروں ٻیٹھے پیا روندا۔ ابو آکھے، چل اٹھی، اٹھی، آ ایݙے آندے را۔ اے تاں سائیں ساہ رک ڳیا وی اوں ویلے۔ انہیں آکھیا، اڄ نہ مکواں۔ ایکوں پہلی چاٹ صرف ہک چھٹی، اے اوں ویلے ایندی جند نکل ڳئی ہے اوں ویلے۔ اے نویں نویں چھٹی آئی اوں ویلے۔ ݙوجھی چھٹی دا ابو آیا ودا۔ ایکوں پہلی چاٹ دے خانے دا ساہ نکل ڳیا اتے۔ میں نا بڑا ذہین ٻال ہمی۔ جیڑھا ساݙے سکول the principal ہے نا، رانا مہتاب احمد نیازی صاحب۔ استاد دے بارے غلط ڳالھ نہ کریں، جُتیاں مریساں میں۔ اڳاں، اڳاں چل۔ تے استاد ہن ساݙے، پرنسپل ہن سکول دے۔ ہاں، چل، اڳاں ٹوری اڳاں۔ تے اساں نا ایویں کھڑے ہاسے۔ 131 نمبر دا رزلٹ چا کے تے میرے کول آ ڳئے۔ اے کہنا سائیں تہاݙا رزلٹ ہے، تے مبارک ہووے، پاس تھی ڳئے۔ میں بڑی خوشی نال رزلٹ کھولا۔ تے میں آپ ہی حیران تھی ڳیا، ݙٹھم بھئی اے بلا رزلٹ آ ڳئے۔ اچھا۔ بہرحال، قسمت بھیڑی آئی۔ تیݙی قسمت بھیڑی آئی۔ اچھا۔ قسمت بھیڑی آئی۔ اچھا۔ بڑی محنت کیتی ہے، رات نی ہک کر ݙتے ہن پڑھی۔ اچھا۔ نمبر آئے 131۔ اچھا۔ او 500 جی، 131 نمبر صرف۔ تے بڑی محنت کیتی ہے، ول وی۔ بہرحال، اوہ مون لائٹ سکول ہے، اگر تساں پڑھنا چاہندے وے تاں آ ونڄو، رانا صاحب ٻیٹھے ہوسن آفس دے وچ۔ باقی لو you تھی ڳیا۔ ہمارے چینل کو لائک کریں، سبسکرائب کریں اور آپ کو اچھی اچھی ویڈیو، سبھی دوستوں کی گپ شپ، آپ کو انجوائمنٹ کرائیں گے، مزہ آئے گا آپ کو انشاءاللہ، فضل خدا۔ ایویں ہادی؟ ڳالھ ایویں ہوسی کیا نا؟ ایویں ہوسی۔ ایویں ہوسی، ڳالھ ایویں ہوسی۔ لائک کریسو، سبسکرائب کریسو۔ اور پوسٹ کرنی ہے۔ ہاں، پوسٹ کرنی ہے اور ویڈیو کو زیادہ سے زیادہ شیئر کرنا ہے۔ ہمارا چینل صرف دوستوں کے لیے بنا ہوا ہے۔